السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نحاول نقدموا الكور ديال لاغيتميتيك دون زد. دونك لاغيتميتيك دون زد يعني كور مهم في مات، يعني خصنا نضبطوه. هو يعني كيعتمد على ليماجيناسيون، دونك يعني التخيل. دونك اي فوا كيعطيك واحد الكيسيون في لاغيتميتيك دون زد، خاصك اول حاجه تخيل يعني شنو هو الكيسيون او لو بيت ديال هذاك ليكزارسيس. تخيل. دونك نبداو على بركه الله. برومييرمون غنعرفوا ديفيزيون اوكليديان. دونك ديفيزيون اوكليديان باللغه العربيه ونغا هي القسمه الاقليديه. دونك عرفناها في البروميير، في الابتدائي، في الكوليج، في الليسي. دونك ديفيزيون اوكليديان. اوكي، القسمه الاقليديه. اوكي، définition. Donc, on a deux définitions. Donc, soit A, B appartient à Z, on dit que B divise A et on note B divise div A s'il existe K appartient à Z tel que A égale à K fois B. Donc, parce qu'on dit يعني B يقسم A. B divise A يعني divise يقسم. فاش نقولوا B divise A كنرمزوا ليه على هذا الشكل. دونك خصني نوجدوا واحد الكا ابارتينا زد تيل كو ا ايكال كا فوا بي. دونك يعني هنا كيف ما كيبان لكم يعني بحال اللي مقلوبه. دونك باغ اكزومبل كنا كنديروا ا ديفيزي بار بي، نو هنا غدير بي ديفيز ا. طيب، اول حاجه هادشي خص يكون ينتمي للزد. حنا فاش كندويو في لونسومبل زد، هاد الكور كامل كيدوي غير كيعرف غير لونسومبل زد، ما كيعرف لا لونسومبل ار لا لونسومبل كيعرف غير زد و ان. اوكي، زد و ان. Très bien. Donc, B div A. Donc, par exemple, on a 20. Donc, on a 5 div 20. Équivaut, il existe un K. Par exemple, K égale à quoi fait le égale à 4. Donc, 5 fois 4 égale à 20. Donc, 3 div, par exemple, 27. Équivaut, 3 fois 9 égale à 27. صحيح. دونك هذا هو الديفيزيون. دونك ماشي حاجه. دونك دوزيام ديفينيسيون سوا ا ابارتينا زد اي بي ابارتينا كوا ان ايطوال. ان ايطوال علاش؟ باش ما يكونش عندنا في دينيميناتور يعني في المقام خص يكون بوزيتيف ستريكت. il existe des entiers QR appartiennent à Z unique يعني واحدين، ما غتلقاش يعني جوج منهم، غتلقاهم unique واحدين تيل كو A égale à B fois Q plus R avec R inférieur strict B et supérieur égal à 0. Donc c'est R égale à 0, donc on dit que B divise A. Très bien. Et là, quand le reste égale à 0, donc on dit que A div, ou le B div A. Très bien, divise A. Bien, donc يعني السانتاكس او الكتابه ديالها كتكون على هذا الشكل. كنديروا هنا الديفيدونت يعني هو المقسوم، ديفيزور هو المقسوم عليه، الكواسيون هو الخارج، لو ريست هو الباقي. Donc dividende, diviseur, quotient et le reste. Bien. Donc par exemple, on a par exemple 654 divisé par exemple 80. Okay. Donc non, on dirait par exemple 30. بس يعني نبينوها مزيان. دونك 30 فاش غنضربها باش تعطينا 65. فاش غنضربها في 2. دونك 2 فوا 30 ايكال 60. كندير لا سوستراكسيون ديالي. دونك 65 موان 60 ايكال 5. نهبط 4. دونك 30 فاش نضربها باش تعطينا 54 غنضربها فاش في 1. دونك 21. دونك غتبقى لي هنا 30. دونك لا سوستراكسيون ديالي شحال غتبقى ليا 24. Très bien. Le reste égale quoi? Égale 24. Équation et le quotient égale كتبت شويه عبده ولكن ماشي مشكل. égale 21. Très bien, on va dire que R égale à 24, Q égale à 21. بالنسبة لأ الحالة عندنا هي 654 et B diviseur égale quoi? 30. Très bien.
دونك يعني ماشي شي حاجه صعيبه بيان. دونك كنتمنى تكونوا يعني فهمتوا لي فيديو اقليديا حيت نحتاجوها بزاف. دونك هاد نتوما اصلا عارفين غير ذكرنا بها وصافي. يا دونك انسويت دونك قبل ما نبداو في دوزيام اي تخوازيام دونك قبل نوريكم بعض ليكزومبل. باغ اكزومبل كيف كو سوا ا ابارتيان زي ليطوال يعني انتي relatif non nul, on a A divisé 0. Ok? Si par exemple B divise 1 implique B égale à 1. Ok? Donc si A divisé B et B divise A implique A égale à plus ou moins B. Donc très bien. Donc d'abord le PGCD. Le PGCD, donc définition, soit AB appartient à Z, le plus grand entier qui divise à la fois A et B s'appelait le plus grand diviseur commun de A, B. Et son note PGCD de AB, très bien. Donc, je vous dis la définition. Le plus grand, يعني أكبر entier كيقسم في A et B في نفس الوقت كنقولوا ليه لو بلي غران ديفيزور كومون يعني القاسم المشترك الأكبر. القاسم المشترك الأكبر. اوكي دو A et B et sur notre PGCD. donc AB ملي جبنا PGCD جبناها من بلي غران ديفيزور كومون يعني l'alphabet premier de l'élément 400. donc P G D et C. très bien. يعني هنا ولا كنديرو بي جي سي دي ولا بي جي دي سي بحال واخا نقلبوا هذيك سي دي ولا دي سي يعني في لونغلي كيتقلبوا. دونك ماشي لونغلي مع فرونسي كيتقلبوا مي ماشي مشكل. بي جي سي دي راه هي بي جي دي سي دو اب هي بي جي سي دي كتكون ساهله في النطق. تري بيان. دونك شنو كيقول لك يعني شنو هو هذا القاسم المشترك الاكبر. يعني باغ اكزومبل خدنا واحد 12 باغ اكزومبل 12 شنو هما القواسم اللي كيقسموها عندنا 2 3 4 et 6. باغ اكزومبل خديت باغ اكزومبل 24 اولا 18 باغ اكزومبل شنو اللي كيقسم 18 عندنا كيقسمها 2 3 ياك 4 نو 5 نو 6 8 7 نو 8 نو et 9. صحيح. دونك يعني لو بلي غران اونتي يعني اكبر قاسم مشترك ما بين هاد جوج ديال الاعداد لاحظتي معايا هو 6 هذا هو الكبير في هاد القواسم اللي كيقسمهم بجوج. دونك لو بي جي سي دي دو 6 دو 12 et 18 égale 6. très bien. يعني هذا هو القاسم المشترك الاكبر. القاسم المشترك الاكبر هو لو بلي غران ديفيزور كومون. تري بيان. دابا ندوزو دابا التخوازيام بي ام سي هو يعني دابا نعرفو لو بلي بتيت ملتيبل كومون يعني هو المضاعف المشترك الاصغر. علاش درنا الاصغر وما درناش الاكبر؟ جيت نقول لك المضاعف المشترك الاكبر راه لانفينيت. اوكي مي فاش كنقول لو بلي بتيت ملتيبل كومون يعني المضاعف المشترك الاصغر يمكن لينا نعرفو. اوكي دو A et B et le plus petit entier supérieur égal à 0 divisible par A et par B et noté PPMC AB. très bien. donc يعني le plus petit multiple commun يعني هو كنا سميتو هو المضاعف المشترك الاصغر كنرمزو ليه ب بي بي ام سي. بي بي ام سي ملي جبنا من بلي بوتي ملتيبل كومون. اوكي تري بيان. دونك باغ اكزومبل نعطيو اكزومبل. باغ اكزومبل الملتيبل يعني مضاعفات باغ اكزومبل 4 et 3 المضاعفات ديالهم ماشي القواسم المضاعفات يعني 4 fois 1 4 fois 2 4 fois 3. دونك عندنا 4 8 12 16 20 etc. عندنا le multiple de 3 6 3 6 زيد
9, 12, 15, 18, 21, etc. Donc, c'est là où le multiple, le plus multiple commun. يعني le plus petit multiple commun يعني هو المضاعف المشترك الأصغر بي بي ام سي ديالهم فين هو المضاعف المشترك الأصغر. دونك لا لاحظتي معايا هنا 4 ما كاينش، هنا 8 ما كاينش، 12 وي كاين. دونك 12 هو لو بي بي ام سي دو 4 et 3. دونك بي بي ام سي دو 4 et 3 égale 12. بالنسبة هنا سميتو لو ديفيزيون عندنا 1 aussi et 1 aussi. Très bien. Donc نكونو يعرفوا بي بي ام سي بي بي جي سي دي. دونك باغ اكزومبل 4 et 3 البي جي سي دي ديالهم ايكال دونك 4. شنو القواسم اللي كيقسموا قواسم يعني ديفيزيون اللي كيقسموا عندنا 1 2 et 4. اوكي 3 عندنا 1 et 3. Donc شنو هو سميتو الديفيزور لو بلي كون ديفيزور كومان يعني بي جي سي دي ديالهم هو يعني اكبر قاسم كيجمعهم اللي هو 1. طيب دونك بي جي سي دي دو 4 et 3 égale 1. دونك منين تكونوا فهمتوا دابا لو بي جي سي دي بي بي ام سي بيان. دونك نعطيو واحد بروبوزيسيون يعني العلاقه ما بين بي بي ام سي و بي بي جي سي دي. دونك بي بي ام سي او بي جي سي دي. دونك بروبوزيسيون بالنسبه لبي بي جي سي دي و بي بي ام سي هادو توجور كيكونوا بوزيتيف يعني واخا يكون يعني ا بي يعني ابري زد سوا بوزيتيف سوا نيجاتيف مي لو بي بي ام سي باغ اكزومبل لو بي جي سي دي دو 4 et moins 3 égale à 1. ماشي دير ليه موان زاوله ديما بوزيتيف توجور. طيب دونك عندنا كيقول لك ان لو بي جي سي دي دو ا بي فوا لو بي جي سي دي او le PPMC de AB égale le valeur absolue de A fois P. C'est يعني très facile donc ماشي شحال صعيبه. دونك نشوفو ديمونستراسيون ديالها très facile. دونك ديمونستراسيون donc posons P, G, C, D de AB égale à par exemple D. Avec, donc il existe un A' et B' tel que il existe A', B' appartient à Z tel que A égale à quoi? Égale à D fois A' et B égale à D fois B'. متفقين في هادي؟ يعني علاش؟ حيت قلنا هو القاسم المشترك الأكبر هو بي جي سي دي ديالهم يعني لو بلي غون ديفيزور كومان ديالهم. تري بيان. دونك هادي متفقين معاها. On pose A fois B positif. يعني soit les deux négatifs soit les deux positifs. بعلاش باش نديرو لو فالور ابسولي دو A B égale à A B. On pose aussi posons واحد petit m égale à AB divisé par PGCD de AB équivaut A fois B donc A égale à quoi? Égale à D fois A' et B égale à D fois B'. Donc égale à D au carré fois A' fois B'. Divisé par PGCD de AB égale à quoi? Égale à D. Égale donc simplifié. Donc je parle D fois A' fois B'. Donc ça égale à quoi? Donc D fois A' égale à quoi? Je D fois A'.
égale à A. Donc ça égale à A fois B prime ou égale à donc D fois B prime, D fois B prime, donc égale à B. Donc ou égale à B fois A prime. Bien. Ça y est donc شنو قلنا هذا هو المضاعف المشترك الأصغر. donc هو le plus petit multiple commun يعني PPMC. donc هذا هو واش اسكو M هو M égale à A fois B prime égale à B fois A prime. donc est-ce que égale à PPMC de AB? oui. Ah oui. donc A fois B prime égale à B fois A prime. donc PPMC de AB égale à M. Et donc, 12 devant. Ça.